تیرے ہتھ وچ کیا ہے؟ مجھے مالک عصا ہے میرا۔ جتنا اللہ پچھے، اتنا او ݙسے۔ اڳلیاں ڳالھیں اللہ پچھیا نہیں۔ حضرت موسیٰ خود ݙسیا۔ اے سئیں جݙاں ٻکریاں بکھیاں تھیندین میݙیاں، ہیں عصا کوں درختاں تے مریندا، پتے ڈھاندن، ٻکریاں تک رزق پڄدے۔ واہ، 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 واہ۔ آپ ݙسو، جݙاں کھڑے کھڑے تھکدا ٹیک لا کھڑدا۔ جݙاں مالک سمدا، ایکوں تکیہ بݨیندا۔ ترائے کم ݙسن حضرت موسیٰ اپݨے عصا دے۔ تساں گارنٹی ݙتی ہے۔ اگر مل ڳئی قیمت، بس ٹھیک ہے، ورنہ جناب تے میں تے ہے نہ سے۔ جھولی چائی کھڑا ڳل وݙی۔ اے ہے موسیٰ دا عصا۔ جیڑھے موسیٰ ایندے توں ترائے کم گھندے، ٻکرے تک رزق پڄیندے، ٹیک لا کھڑدے، تکیہ بݨیندے۔ اللہ ہتھ تے میں رکھیا نہ ہیں واسطے پیا، میں شاید قسم تے کوئی یقین چا کرے۔ جݙاں بندے ویندے نا نجف علی دی زیارت واسطے، شیعہ ہی ویندے نا، اتھاں پڑھ کے آندے، بارڈر ٹپدے ساکوں غازی آہدے۔ ہر بندہ علی کوں آہدے، اشہد انک عصا اللہ، یا علی میں گواہی ݙیندا، توں علی اللہ دا عصا ہے۔ مل ڳئی قیمت بھائی جان، بہت شکریہ بھائی جان، بہت مہربانی بھائی جان۔ موقع ہی مل۔ یا علی میں گواہی ݙیندا۔ ہاں، توں علی اللہ دا عصا ہے۔ او ہا موسیٰ دا عصا۔ اے ہے اللہ دا عصا۔ موسیٰ دی ذمہ داری ہے 20 ٻکریاں پالݨا۔ اللہ دی ذمہ داری ہے خدا۔ جݙاں موسیٰ دیاں ٻکریاں بکھیاں تھیندیاں ہن تے اللہ موسیٰ اپݨے عصا کوں حرکت ݙیندا ہا تے ٻکرے تک رزق پڄدا ہا۔ ایویں جناب عالی جݙاں خدائی کوں بکھ لڳدی ہے نا، اللہ علی کوں آہدے، ذرا حرکت کرو یار۔ یا علی، یا علی، یا علی۔ اوئے، اوئے۔ اے ہتھ محتاج نہ کرے حسین دی ماں، جیڑھے مجلس حسین دی زینت بݨدے ہو۔ تساں جیوو پئے، تساں وسو پئے۔ جیڑھا مولوی نوں ݙدھ پتی پلیندے، میکوں داد نہ ݙیوے، اپݨی جیب وچ رکھے۔ اوندی واہ واہ تے تازیانہ میرے واسطے برابر ہے۔ ہاں، جیڑھا علی کوں سچیندے۔ اچھا، کیا ہوندے سے؟ اچھا جی، اچھا، اچھا۔ عشق علی ہر بندے چ ہوندے، سبطین بھائی۔ علی کوں منݨ واسطے کوئی پڳلا نہیں پاوݨا پوندا، بندے دا پتر بݨنا پوندا۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، چلو معافی چا ݙیوے، بزرگیں کوں نہیں کھڑا آہدا، جوانیں کوں کھڑا آہدا۔ بزرگ تے ہتھ چائی ٻیٹھے۔ علی کوں منݨ واسطے کوئی 30، 40، 50، 60 ہزار دا سوٹ نہیں پاوݨا پوندا۔